أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى بسم الله الرحمن الرحيم: إذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. خدای صاحب و وسی کلام مجید نکسل می و نام و اخلاق پیغمبر فقلا سؤال سومیونی سین جمعه خدا دا بیایت بی دعا کن عبادت کن یا غیاسی فیون سے زربنا یا بس زربین زربنا دی آیه شریف و خدا سے نازل بس اذا سألک عبادی نام و اخلاقی بندونی سنگی باری دو کتالا بسنا چی بس دعا بس دسنا رہے فإني قريب كون لزر ما فتانا دسه لكن قريب يقين أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. فتاين غري كانت صلنا لنا غري ذات وسيكون تصلفوا كون غاسي شدلي دعاء إلى أخلاص بندس جسد بخلوص ومدنا لنا غتي بس بفيقتن شوني يغي دهانچو إنسو وندوسدي آية شريفة بنساء ضمیر کو دفعہ بدون کھری فیق پہ ذاتی طرف لفظ سید خدا سے یعنی نام و اخلاقی بندونی نی بارے نترسنا کون لزر ما سی کتایں غلط جواب اسلام ما سی کتی جواب من زردی حسابی کو کھری فیق پوسی بار بار خدای ذات پوسی کھری طرف لدیو ضمیر کو اشارہ بسے دی مقصد کو چین زبردی مقصد کو خالص خلوص صرف اور صرف خدا اشتینا مطابع سے چلوا دیو دخل چکے وانا دعا کو چلا زربین دے وانا دعا کو متا پچسا بزرگ ہستی کھانا دو سا دے ہستیو متی خالق اور رازق ان زربی دی نیت کا متا میں چی چلنا رہنا دو دعا زر متا میں متا نہ چخ چی کرے چی چلو دولا مثلا گزارش زر التماس زر یا متا میں متا پر سنچے کرے چی چلونا دولا متا سے حکم زر معزز شخصیت چی چلوین دارنا متان سی دولا عرض زر اونا خدای کنه چلوین چی زبین خدا دیولا دعا زر بس دعا کو وینو چی اتسوک زر ونا دعا کو وینو خدای ذات کو متان حکم بسن پوری کنه چل دارنا خدا سی شجده به این بس دیو قرآنی اتن فیصله جده ونا متان سی زرت متان سی دعا بس خلط زر ونا خلط پہ اللہ دیو یا دعا کو قبول میگوید پی سبب یو دبین خود امیر المؤمنین علیہ الصلوۃ والسلام کی حق سے کسر بھی سے پین کی تمسی دعا بسن دعا قبول میگوید پی اسباب چی کھائی کیو دبین چین چوک پگا مگوی سبب کو دوین کہ خدا لکی تاج حس پونا چیسے اما خدا سے زر بھئی کا عمل بیامل یا کی تمسی جنت چی کتان لالش کو نہیں ہو اما جنت اینو گوید پلس پا بیامل جنت نہ تھاگرین گوید پلس پا رابل جہنم بولا کتان شیکولوژیک سے اما عملی طوری کا کتان سے چیبت ہے ودا یا جہنمی طرف لگوئے لس پر بیت کتان سے بیامل قبر بولا کتان شیک سے لیکن قبر انگوائد پہ تیاریو کتان بیامل آخرت چیز کا کتان یقینیت لیکن آخرتی تون گوس کو کتان سے بیامل لہذا دی وجوہات کنی وجہ سے کتی دعا کو قبول بھی ہوئی اور یہاں سے روایت دیو دے روایت کو نینو چی کسل جمعت زبانا دیو نینو کسل جمعت نا دعا کو نا قبول گوئین اما دعا قبول گوئید پی طریقے کھائی گئے دے طریقہ کھائی کو چین زربانا ممکن ان غطانا سے چل بھائیت کو خدا سے غطالا چک شزدے بیائیت کو یا دے بینو غطی مصلحت چیمیت نارنا دے چیز کو خدا سے غطالا شزدے بھی بیائیت کو چاز ہے ونا غطالا دے چیز کو اگر شزدے سونا ممکن ان غطان دے بھی چیز تینا غطان یعنی غطی چھوز یا دین یا ایمان دیوں خواصا خطرین فوق پیت کو سالبی کرو مشہور جدے سالبہ انسانی پیغمبر فیق پہ انزادہ فیق پہ اندوک سنایب سنا بار بار کو پیغمبر اللہ یانگلا دعا بیس یانگلا یانگلا دعا بیس زیر بنا لیکن چی بندے سالبہ کہانا یا کی حالت کو چیز زیر بنا کو گاس ہے ما غلب بنے سونا لنا ما چیز اللہ شنگین دون فبرا بالویس یا شارگو تارگو دون گامل استک نہ چه حالت ہوتی دی حالت بچی ٹھیک کی حالت زیزان سمیت بھلان میں دی وہ زر دوس اما پیغمبر یا قول تعالی علم نبوتی کا معلومیت پر اگر مان دولت چی تھوڑا نہ کوئی ایمان نے کو برت پن زر لیکن کو سی چی وجہ بنا بار بار تاکہ میں دینار کی شذ بس کر نو لا یا ریولو پی کیوں ریولو پی لینس
पैगंबर यहाँ पे बरकत चल लापी के शजदे सो बीमार ला शायद रियल बोला जीविस के चबो जो बरिया वाला गोला माल देखो ईशान सो याले कसन अरे को फ्यां ला थोन मछा गामगोत सिने थोन मछा गिसरे सिर पे थोन मछा सुमेरे सी देने जा चुप खाई ना या जे खाई ना को माजी ते मछा आए ज़कात नाजिल वाला ज़कात मिन वाला उन्होंने या पैगंबर यहाँ दोबारा शहर को बैठ चले yang gwang min ko yang kher ba sare tere yang da za besta du inde mal dawlati do chi ba tangata la sa ya yo tul mal dawlat ju tangata sa ya yo tul ya na mumkin chi ja men ju de ya bari ye halat e mata khuda se shakhs ne ya halat per shukr du ati ka wajib है ko si zakat de do yang पैगंबर yang tax la leta yang na dobara shahar ko बैठ चले zakat choma ko kan kul mamin mal zo من زکات سام سے بولو یو لوگوں کی شوگی سے چیک پھو سام سے پتہ کو چیکنا فدی وا لوگ کی شوگی سو سدا 40 لوگ سو سدا چیک من مولا چان لو من بجوده یو من ما مفو من نقصم جی منو بجوده پیغمبر بیا فرمایا 40 ہے نا نقصم جی منو پا اگر انسان کو حقیقت دو ہے انسان مامین بتا لیکن پیغمبر کا دوبارہ یہاں پہ من چا جب پیغمبر رؤوف و مهربان پیغمبری یا ائمه طاهرین نتی دیونی کبھی بھی کتی دشمن کو ان نسا یون گمراه سوشک پمالا مقصد بھی بلکہ یون لا چی وسسا ہدایت چی طرف سے یون عاقبت بخیر سوزرے کونی ہم غم پدو گنچو یا پر امیر المؤمنین و جنگ شهدا کنی درمیان نو پرن چموس پوری دشمن کن لاش کن تو سے طلحہ و زبیر دونی لاش کن تو سے چاہم سے بنا دیون اللہ سیف الاسلام لقب صوفی با یعنی چھوسی تلوار یا چھوسی رگی دہ صاحب کو دیونی اسلامی خدمت بسم اللہ پیغمبر نیم بدو سے کفار کنی مقابلیں لیکن آخر پو چی سو آخر پو گمراہ سو دو گوانا امام نفاق کو موس یعنی دیون عاقبت بخیر دوار گسپین پا لیکن کون چیز کونی ایمانی کنه من دو سو پیغمبر فی اپو سکو تچی بس سکو نجات ہوب تو گزره دوباره یہاں تا من کو سی اور ما دوسرے من کتاب سے لوگ سو ہاں سی جو تو پیغمبر لا سی ہاں من کوانی کڑا بے یا لگا سر کو انکار سو ہے تا مامین منافع مذمت انو آیت نازل سو کو کفر حالت انو یا اندازہ بس پیغمبر فی اپ بالکل پیچھے لوگ سے فیق بے انسو کو کافر سو سرگال کفر حالت ونا ائمہ طاہرین دو یا گے غتی معصومین دو دیونی چی بس سماتا غتی نجات سلوین لہذا خدا اسلام ذات کو سے متا سے بس بھی دعا کو ممکن ہے متا نہ دیونی مصلحت میں پنا خدا سے شذ بھی بات کو لیکن انشاءاللہ دی بھی ثواب متی او بھی اولاد نہ تھوین یا بس بھی دعا گاما ہس کے یا لو اسے قبول مسودا یری اولاد کو نہیں پر ہس کے انشاءاللہ جم گامی برکت کو کھولا اولاد تھا تا اولاد مطلب نہ ہس کے متا پوچھو شخص خدا سے شذ بھی قیامت جا دو اللہ یا نامہ اعمال کو تھونا پریشان گل خدا یاد سے ثواب گاما ماسی بس پمت بدی ثواب گاما گال نہ ہوتی جب فرشتوں نے قسم اللہ لے بندہ خدا کیا سی دنیا کا خدا دا دعا بے دکھ سے کیا قبول سوشی کہ آما سوشی چاہمی سی دعا بین دو خدای که ناامید چی مگوا دعا چی بین دو بنا ده دعا پوی قبول مسافی دعا پوی پوفچو تا لیکانا خدا سی شازده بس بید جبالده واقع خدا سی افسوس بلو خدا یا اونا ده دنیای که قبول صوفی دعا گاما سا قبول صوف ہمیں سکنارا نچی گی پا جازه اونا او انسان مطم زیادہ محتاج ہو ده وہ احتیاج ہوت پیسے کا چک مطالا خزانے تھونا زام سے مطا تھا لہذا دعا بیایت کو دیکھنا معصومی کا ساتھ بیوہاں سوسو پدونک اے مومن مومنات کن دعای نو شامل جو خونی ذریعہ ماتی یعنی چیتون کو حاجہ لیتنا دوں خدا سے قبول دینا اور دیوی نو چی اور جبلتا شکن کن لا خدای مطان سے ہمیشہ شکن کن یاد بندو پر رسمدہ اتامو یا ایتو مرنا الحمد چی قل والے یا نازل چی نیاز چی چوی یا جو دنی مقصد کو چی گئے قسمی دکھے نسوں بھی حساب کو کھوں ایتو بندو پر اس پہ کھوں ایتو بندو پر ایتی فائدو چی ہو جائے والا چکتا کھوں لا انشاءاللہ یہاں سے کل بھی چیز کو خدا سے کھوں لا نعمت شکلی نو شاید
نيسر سيزه وانا غتالا او بتحل غتالا خدا سياتي نوبلو ثواب شنتبه نمنگا چي سيكو فاتحه بس بوتي اتولا فاتحه بس ده فاتحه بس ده اتادو سي اللهم اغفر للمؤمنين والمؤمنات والكل قومي यार मैंने तो अपने बाबा के लिए आप लोगों को बुलाया ये तो सब मोमिनीन को हम इसमें शामिल कर रहे हैं तखोले तो यो पूरी ज़हनीनु तादे मोमिन गामला इमाना यहाँ से दिवी बस भी सवाल तो फिर फातिहा ख्वानी सवाल को गामला तक़सीम सो आता ले शौन जिता तो फिर संबोधो इस जहालत बोधो इजुदे यदि मोमिन गामश की मना तरंगिया तले चीज़ हो तो इन्हें मामूली शौन जिता तो हो में इच्छा से तो हमारे यहाँ तो ले फातिहा बैगो दी गामला मोमिन गामला दो सौ बल मकसद बोधो में नताला यानी अल्लाहुम्मा अग़फ़िर लिल-मुमिनीन वल-मुमिनात से वना यहाँ अंदाज़ा बस दे मोमिन मोमिनात गामा हंस के क़यामत इजाल महशर इजालंगती शफ़ाअत में लो यो फरे हज़रत ज़हरा मर्ज़िया ला पैगंबर फ़ी अपोसी तालीम मिन फ़यपी दे चिज़रल्लाह दुआ कुने ने चिक हुई यहाँ से पैगंबर कुल गामा यारी शफ़ाअत और देखना मोमिनीन गामा यारी शफ़ीफ़ शुसना या अज़ीम ज़रवाना जस्पान रिचम बाबा दियो या मुख्तसर वक्त पर चिव से मुमकिन है जो जवाना यो का साथ या अल्लाहुम्मा अग़फ़िर लिल-मुमिनीन वल-मुमिनात ज़र हंस के क़यामत इजाला मोमिन मोमिनात गामा से आती शफ़ाअत मिल लो परवरदिगार रखो जिंदा यतीमान को आयला तलब मग़फ़िरत बेंदुक से दिरी यागे से फिर हागेनो आई शफ़ाअत कबूल मतलब पैगंबर को जो अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद व अला जमीइल अंबिया वल मुरसलीन ये खुदाया लक्ष्य चिकलस्तों की शु सब्जी पैगंबर पे खैर सलाम दरूद को हंस के क़यामत ला जो गामा आती शफ़ाअत मिल लो परवरदिगार मोहम्मद आले मोहम्मद फ़रमान नज़ार अहले बैत अत्हारी शफ़ाअत वाले नसीब हो चुका अल्लाह या इलाही शफ़ाअत या नसीब हो चुका अल्लाह वस्सलामु अलैकुम।